سلامتنا كابل ساتلايت تلفزيون إريسات يبصحكم كبرات سماعتنا لومي قدام حد حدار زدلنا لكم زيناتات إنه منستر قديات وصاي قبطي بدر عبد اللاتي من محدار قيح بحري نايت المسؤوز الدوابة هاجرات بحتى حلفنت كم زخونه بمتقاس إثيوبيا مدر بحري زي تركب هاجر سلا زخونت أرزو قدا إلى غتأتو وكتساتف مسل كم زي بالله مقلاتو متهيت قبطي تودي حابيرا ات منستر بحاموس سلاسة تقمتي خلتشحن إسران حموشتن مسأل عربيا نيت أرزو قبلو قال محتت قبطي نمتا أوان زقلقلا مغان محدرا قيح بحري نمجلاو مسعود عرب تلازب كم زلا قاليسو والشيخ دما خلتين هاجرات نقيح بحري من محدار مسرتها وحلفنا الزلون وسنت هاجرات مخانن بمتقاس أقداسي بحراو كان شلو نمن محدارن لحنتون مرققاون نمرققاتن بقدامنت حلفنت كمز السكما عملكيتو مسك أيح بحري زداوبا شمون تهاجرات سعود عربي يمن قبطي سودان إرترا جيبوتي يردانوسن فلسطين من إين إثيوبيا قن أفدق بحر زي بالله هاجر كمز خونتيو زفلت قبطي سودان إثيوبيان بزعباتي أكاتع زخونة عبدي هداسي إثيوبيا GERD أستات عسرت حمشت عامتات أب متهللا خين سنيحن أب جنبت كلتشحن عسرت حدن إثيوبيا نتقدم مهنات كابز جمرت الأوانات حيزو بفلاي أب مانجو قبطن إثيوبيان أتي مسحاب الناتقاد لأيو متيو مهنات تديقان عمتاوي بتصحيت فلقني لك تقلوي يخيليو زبل سكفتاز بقص عليك تسمعت سلحات قبطي ناب 55 بليون متر كيوب قزقمت مايكس انا خمزخ تمقوت الناتي إثيوبيا زوصلتو بيناو سقمت دما بتلاقاقامي تنقف سلستين هاجرات أبكل تشحن عسر تحمشتن أواج متكلات أوتين تفراريم من بارن يذكر أواج إثيوبيا أبتفاسس النيل نزر كبا هاجرات قبطن سودان نقولات كيت بتصح زقد دينيرو انتخونا إثيوبيا نتريقا أبتن هاجرات زي صعبو تلوا أيهلون بمبال هنيتاتويا إثيوبيا مزيزام هنسة تديقا بتشعات تمسكرم كلتشحن إسران حموشتن أب زبعالة الأوان كا قبطينا بايتو تتا حبرات هاجرات وقعو دبدابي بملآخ إثيوبيا زوصلتو سقمتي أهقراو حقن استقمتو سرعاتات نزيط حاسم خانو كسيسا زوم كمزي زبالو بحادة وقن زوصلو سقمتتات نزوباوي من رقاقا خداخمون أب من محداراوي قرص تفاسس مبراقاوي النيل تلواخ حدرون كمزي خلو منستر قديات وصاي قبطي بدر عبد اللاتي أتنكيقو عالم لخا فدريشن غازيطنياتات IFJ ببعال مزي ميديا إثيوبيا استفتم أقدات الشعات ريبورترات دوتشي فيلي DW أمحالنيا بمخنان بقلتوف نابترحوم كملسو أتحساسيبو بمسرت سبتاب معكن زينا دوتشي فيلي بعال مزي ميديا حقن دنبن إثيوبيا بمتحسن مياوسنا مقبار زي مخبارن بمبال الأخاتو خاب سراح خمزة أقدوميو قليتو فدريشن بسلاسن حالين تقم تخلتشحن إسران حموشتن أبزوطو مغلطي اتزتوسد سقمتي نصبصابات تا معكن زينا نمعفان زعلمه خمزخونن بفلاي دما اب كلل امحرا زكاير زلو قچت بزملكت إثيوبياوያን ناص حبريتا نخيرخبو زقبر ناي مفرحن مقفعن تقبار يخبل كونينو أجدا ريبورترات دوتشي فيلي ببعال مزي ميديا إثيوبياوያን بزعبا أب كلل أمحرا زلو قچت حق أنيا طبطاب كيهبو نمكل خال زعلمه كونيل كاز قبر زي مفرح تقبارات مخانو قليسو حيلتات قلتوف دقف نتا أب معراب سودان تركب رئيس ختما قزات سمين دارفور زخونات الفاشر دحر مقوطتارو أوشتي 4 معلتات اللي على سوسان كلتن حسابات كابتا ختما 5 تمازابلو أهقراوي تكال سدتنياتات حبرات هاجرات IOM تمال عربي 30 حدن تقمتي أرد زرق حوت أبصاب حابيرو بمسرت صبصاب اتتكالك اب 26 كساب 29 تقمتي اب زنبر اوان سوسان كلتن شحن كلتن ميتن سوسان سلستن سبات كاب الفاشارن اب تقاز ركب عدتاتن كم زهادمون لعلي 26 شح دما بسنكينا وسخه زغير زلو زي وحسنات ب 29 تقمتي طراي كم زملطون تجميتلو بتوساخي بحيلتات قلتوف دقف تفتصمون زتبهل تحسات سعيبو 4500 سبات كابتا اب قزات سمين كوردوفان تركب كتما بارا هاديموم كمزلو مربب حكايم سودان حبيرو جوجلتات تطبقتي مسلات اتوم حيلتات نتا ختمان محاز اب زكاير ووقئن مستقاطرون جاملا وقت لد كم زفتصمو سبات كم زاسرون اب هوسبيتالات كيترفه متقعت كم زفتصمون يخصو
ኣህጉራዊ ትካላት ስደተኛታት ሕቡራት ሃገራት ኣብ ሱዳን ሰብኣዊ ኩነታት ካብ መዓልቲ ናብ መዓልቲ እናገደደ ብምምፅኡ ኣብ መንጎ ተመዛበልቲ ስድራ ቤታት ከቢድ ሕፅረት መግቢ ማይን መፅለልን ኣጋጢሙ ከም ዘሎ ኣፍሊጡ። ሱዳን ካብ ሚያዝያ 2023 ጀሚራ ኣብ መንጎ ሰራዊት መንግስትን ሰራዊት ዳዕመል ሰሪዕን ብዝተኻየደ ኣረሜናዊ ኩናት ብኣሽሓት ዝቑፀሩ ሰባት ሞይቶም ሚልዮናት ድማ ተመዛቢሎም። ኣብ ርእሰ ከተማ ክፍለ ሃገር ደቡብ ኮርዶፋን ካልጉሊ ኣብ ዝርከብ ማዓስከር ተመዛበልቲ ብ31 ጥቅምቲ ብዝተፈፀመ እስትራቴጂካዊ መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፋሪት ሓይልታት ቅልጡፍ ደገፍ RSF 5 ሰባት ከም ዝተቐትሉ ሱዳን ትሪቢዮን ሓቢሩ። ምንጭታት እቲ ከባቢ ንሱዳን ትሪቢዮን ኣብ ዝሃብዎ ሓበሬታ እታ ሰብ ኣልቦ ነፋሪት ኣብ ካዱጉሊ ኣብ ዝርከብ ማእከል ተመዛበልቲ ካልባ ብቦምባ ብምድብዳባ 3 ህፃናትን 2 ደቂ ኣንስትዮን ክሞቱን ከለዉ ካልኦት 4 ድማ ከም ዝቆሰሉ ሓቢሮም። ኣብ ከተማ ካዱጉሊ ዝርከብ ምንጭ መንግስቲ ከም ዘረጋገፆ ሰብ ኣልቦ ነፋሪት ሓይልታት ቅልጡፍ ደገፍ ነቲ ማዓስከር ተመዛበልቲ ብሚሳይላት ብምድብዳባ እሞትን ጉድኣትን ከም ዘስዓበ ኣረጋጊፁ። ማዓስከር ካልባ ካብ ከባቢ ርእሰ ከተማ ግዝኣት ደቡብ ኮርዶፋን ካዱጉሊ ኣብ ዝርከባ ከተማታት ካብ ውግእ ዝሃደሙ ሓያሎ ስድራ ቤታት ኣኣንጊዱ ይርከብ። ሓይልታት ቅልጡፍ ደገፍ ቅድሚ ሕጂ ሰራዊት ሱዳን ኣብ ዝቆፃፀረን ከተማታት ከም በዓል ሰናርን ሲንጃን ኣብ ክፍለ ሃገር ሰናር፣ ኣል ዳማዚ ኣብ ክፍለ ሃገር ቡሉናይል፣ ከናና ኣብ ክፍለ ሃገር ጻዕዳ ኒል ከምኡውን ንርእሰ ከተማ ሱዳን ካርቱም ብነፍሰ ቅትለታውን እስትራቴጂካውን ሰብ ኣልቦ ነፈርትን ዒላማ ፈፂሙ ምንባሩ ዝዝከር እዩ። እተን ሰብ ኣልቦ ነፈርቲ ሓይልታት ቅልጡፍ ደገፈ ኣብ መደበራት ሓይሊ ኤሌክትሪክ ኣህጉራዊ መዕርፎ ነፈርቲ ካርቱምን ኣብ ሰሜናዊ ኦምዱርማን ኣብ ዝርከብ ዋና ቤት ፅሕፈት ሰራዊት ሱዳንን ዒላማ ዝገበረ መጥቃዕቲ ከም ዘካየዳ ይፍለጥ። ኣብ ታንዛንያ ብረቡዕ 29 ጥቅምቲ ኣብ ዝተኻየደ ፕረዚደንታዊ ምርጫ ፕረዚደንት ሳሚያ ሱሉሕ ሓሰን 97.66 ሚእታዊት ዓብላሊ ድምፂ ብምርካብ ከም ዝተዓወተት ሃገራዊ ኮሚሽን ምርጫ ተሃገር ሎሚ ቀዳም 1 ሕዳር ብወግዒ ከም ዘፍለጠ መርበብ ሓበሬታ ዴይሊ ኔሽን ሓቢሩ። ድሕሪ ማእሰርትን ምእጋድን ፍሉጣት ፖለቲከኛታት እቲ ሃገር ንዝተኻየደ ምርጫ ዝተቃወሙ ኣሽሓት ዜጋታት እቲ ሃገር ኣብ ጎደናታት ወፂኦም ሓያሎ ተቃውሞታት ከስምዑ ቀኒዮም እዮም። ይኹን እምበር ፕረዚደንት ሳሚያ ሱሉሕ ሓሰን ነታ 68 ሚልዮን ህዝቢ ዘለዋ ምብራቃዊት ኣፍሪቃዊት ሃገር ታንዛንያ ንምምራሕ ተወሳኺ ናይ 5 ዓመት ዕድመ ተዋሂብዎ ኣሎ። ወላ እኳ እቲ ውፅኢት ብወግዒ ተነጊሩ እንተሎ እቲ ዝቐንየ ናዕቢ ግን ናበይ ከመርሕ ከም ዝኽእል ገና ኣይተረጋገፀን ዘሎ። ኣብዚ ሳልሳይ መዓልቲ ሒዙ ዘሎ ተቃውሞታት ብኣማኢት ዝቁፀሩ ሰባት ከም ዝተቐትሉ ቀንዲ ተቃዋሚ ሰልፊ ታንዛንያ ክገልጽ ከሎ ቤት ፅሕፈት ሰብኣዊ መሰላት ሕቡራት ሃገራት ድማ ኣብ 3 ከተማታት ብውሕዱ 10 ሰባት ከም ዝተቐትሉ ዘመልክት እሙን ፀብጻብ ከም ዝረኸበ የመልክት። ኣፈኛ ተቃዋሚ ቻደማ ንኣይኤፍፒ ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣብቲ ብዓርቢ ኣብ መንጎ ተቃወምትን ሓይልታት ፀጥታ መንግስትን ዘጋጠመ ግጭት ኣስታት 700 ሰባት ከም ዝሞቱ እዩ ሓቢሩ። ቢቢሲ ዝጠቐሶም ዲፕሎማስያዊ ምንጭታት ድማ ብውሕዱ 500 ሰባት ከም ዝሞቱ እዩ ዝገልጽ። መብዛሕትኦም እቶም ግዳያት ነቲ ዘይፍትሓዊ ዝብልዎ መስርሕ ምርጫ ብምቅዋም ሰልፊ ዘካይዱ ዝነበሩ መንእስያት ምዃኖም ፀብጻባት ይሕብሩ። መንግስቲ እቲ ሃገር ግን ንቁፅሪ ሞት ተቃወምቲ ኣዝዩ ዝተጋነነ ምዃኑ ብምግላጽ ነቲ ዝቐርበሉ ዘሎ ነቐፌታታት ነፂግዎ ኣሎ። መብዛሕትኦም እቶም ግዳያት ነቲ ዘይፍትሓዊ ዝብልዎ መስርሕ ምርጫ ብምቅዋም ሰልፊ ዘካየዱ ዝነበሩ መንእስያት ምዃኖም ፀብጻባት ይሕብሩ። መንግስቲ እቲ ሃገር ግና ንቁፅሪ ሞት ተቃወምቲ ኣዝዩ ዝተጋነነ ምዃኑ ብምግላጽ ነቲ ዝቐርበሉ ዘሎ ነቐፌታታት ነፂግዎ ኣሎ። ኣብ መላእ ዓበይቲ ከተማታት ታንዛንያ ዓመፅ ዝመልኦ ተቃውሞታት ኣብ ዝተለዓለሉ እዋን ሰልፈኛታት ንጎስጓስ ምርጫ ዝተላለዉ ባነራትን ፖስተራትን ብምእላይ ንመንግስታዊ ህንፃታት ብሓዊ ከም ዘቃፀሉን ምስ ፖሊስ ከም ዝተጋጨውን ፖሊስ ከዓ ዘንብዕ ጋዝን ተተኮስትን ብምጥቃም ሰልፈኛታት ንምብታን ከም ዝፈተኑን ናይ ዓይኒ መሰኻኽር ንማዕከናት ዜና ዝሃብዎ ሓበሬታ የመልክት። ካብ ሽዑ ጀሚሮም ሰመዚ ስክፍታታት ፀጥታ ብምጥቃስ ብደረጃ ሃገር እዋን እቶኦቶን ገደብ ኣገልግሎት ኢንተርነትን ከም ዘቐመጡ ተፈሊጡሎ። እዚ ድማ ጋዜጠኛታትን ጉጅለ ሰብኣዊ መሰላትን ነዚ ብዛዕባ ሞት ዝገልጽ ፀብጻባት ከረጋግፁ ኣጸጋሚ ገይርዎ ከም ዘሎ ይግለጽ። ነዚ ስዒቡ ዋና ጸሓፊ ውድብ ሕቡራት ሃገራት አንቶኒዮ ጉተሬስ ብዛዕባ ፀብጻባት ዓመፅን ካብ መጠን ንላዕሊ ምጥቃም ሓይልን ዕሙቕ ዝበለን ዘይሻራውን መርመራ ክካየድ ፀዊዑ ኣሎ።
ኣብ 2021 ድሕሪ ሞት ፕሬዚደንት ጆን ማጉፋሊ ፈላሚት ጓል ኣንስተይቲ ፕሬዚደንት ታንዛንያ ብምዃን ናብ ስልጣን ዝመፀት ፕሬዚደንት ሳሚያ ሱሉሁ ሓሰን ኣብ ፈለማ ኣንጻር ፖለቲካዊ ጭቆና ብምስራሕ እኳ ተናኢላ እንተነበረት ኣብ ዝቐረበ እዋን ግን መንግስታ ብማእሰርትን ጭውያ ተቃወምትን ንፖለቲካ ሃዋህው እታ ሃገር እናፅበቦ ብምምፅኡ ይውቀስ። ክቡራት ተኸታተልትና ነዚ ሰዓት ዘደለናልኩም ዜናታት ኣብ ዝንዛዝም ኣብ ቀጻሊ ብኻልእ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ሰናዩ ንምንየልኩም።